ہیلو، السلام علیکم، کیا حال ہے دوستو؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک تے فٹ فاٹ ہوسو۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ اڄ میں ولاگ سٹارٹ کریندا پیاں موٹر سائیکل تے ٻہہ تے، موٹر سائیکل تے ڄلدے پیوں نا بھونگ تے، ولا ملدے ہیں اساں تہاکوں اڳلے سفر تے۔ ݙیکھ سڳدو تساں بائی پاس تے اساں ودے ہیں۔ میرے کٹے مسات عتیق، ایکوں کیتی ویندے ہیں بھونگ۔ اساں جمالی نالی پہنچ ڳئے سے، اساں ایں وچلے رستے توں آئے سے فتح پور والے دو تے اتھوں جمالی نالی، جمالی نالی۔ اگر ہوں اساں پروں ونڄوں ہے نا چوک شہباز پور دو تے بہادر پور دو تے ایں بھونگ، او ساری یار روڈ خراب تھی پئی تے اساں ایں جمالی نالی کنے تے ایں وچوں بھونگ ویسوں۔ یار جمالی نالی پڄے سے تے اساں کوں مل پئے جہانگیر، میرا دوست ہے، اچھا، تے میکوں گھن آئے، ایندی مہربانی ہے کہ اتھاں میری خدمت کریندا پئے، کجھ برگر بݨویندا پئے۔ اے اوندا سامی بھائی کھڑے، او وی ماشاءاللہ اچھا بندہ ہے، سیوا کریندے پئے یار۔ آپ جموں ݙینہہ امدن تے تازہ ݙو ݙینہہ رہندن تے ویندن پئے تے اتھے رشتہ دار ٻیٹھن نا۔ تے میں ایندی مہربانی ادا کریندا سئیں۔ جہانگیر صاحب شکریہ۔ اساں یار ہݨ واپس ویندے پیوں، جہانگیر والے اساں کوں رستہ ݙکھاوݨ ڄلدے پئے۔ انہاں دی مہربانی ہے، شکریہ ہے، چوک شہباز پور دا اساں کوں رستہ ݙکھیسن۔ A few moments later. یار اساں کوں جہانگیر والے ایں والا رستہ ݙسے نے، جمالی نالی کنے ایں ہے۔ اے ویسے سدھا چوک شہباز پور تے اساں ایں ونڄݨا ہے۔ تے ہݨ اساں رکے کھڑے۔ بوتل پیندو، اے عتیق بوتل پیندا ہے۔ بوتل پیندو سئیں۔ اے بوتل وی اوہے گھن ݙتے نے یار، انہاں دی مہربانی، مطلب عزت ݙتی نے اساں کوں۔ میں ٻیا پتہ ہے کتھاں کھڑا، اے کھڑا جمالی نالی انٹرچینج، جیڑھا نامنظور تھی ڳئے، ہݨ اپݨے ہݨ بھونگ والا منظور تھی ڳئے، ماشاءاللہ، الحمدللہ۔ اپݨا انٹرچینج بھونگ بݨدا پئے تے آپاں ہݨ ڄلدے پئے ہیں بھونگ مبارک ݙیوݨ بھونگ والے کوں۔ ٹھیک ہے مسات؟ نکل۔ سورج چیک کر سڳدو، غروب تھیوݨ والا ہے تے اساں ہݨ نکلدے پئے ہیں۔ چوک شہباز پور توں نکل آئے ہیں تے ہݨ اساں چوک شہباز پور کنے بھونگ روڈ تے کھڑے ہیں۔ ہݨ اساں ویندے پئے ہیں، تھوڑا میں کہ ریسٹ کر گھنوں یار، تھکے ٹوٹے ہیں، سفر آ اݙوں۔ ایݙوں مسات میرا تھکیا ٻیٹھے۔ سݨا مسات حالت دا۔ یار بس کیا ݙساں تیکوں۔ حالت وڳڑی پئی حالی۔ تے اساں انشاءاللہ تہاکوں جئیں قریب پڄدے ہیں تہاݙے نال حال احوال ونڈیسوں۔ حالی اساں ولا دوبارہ اپݨے سفر تے شروع تھیندے پئے ہیں، لڳدے پئے ہیں۔ دعائیں اچ یاد رکھیجو۔ ٹائم ڈھڳ خراب تھی ڳئے۔ ہاں، حالات ڈھڳ خراب تھی ڳئے ہن، حالات صحیح ہن اپݨے ماشاءاللہ ہݨ۔ بندہ ایویں کوڑ مارا کہ 35 کلومیٹر بھونگ ہے۔ ہاں، اچھا، ٻی ڳالھ، توں اساں اتھوں پچھے سے نا کنے، چوک شہباز پور پچھے سے دہی بھلے والے کنے، تے او آکھدا پیا اتھوں کوئی ڈھڳ کلومیٹر آ کے دور ہے، توں گھݨے کلومیٹر ݙسیا؟ 35 کلومیٹر۔ 35 کلومیٹر ݙسیا، اساں میپ تے چیک کیتے تے 14 کلومیٹر آ۔ الحمدللہ آپاں ممدانی روڈ تے آ ڳئے سے، چیک کر سڳدو سورج وی غروب تھیوݨ والا ہے، تھوڑا تھوڑا رہندے ڄاݨ۔ کافی ٹائم تھی، کوئی ادھا گھنٹہ لڳسے غروب تھیسے۔ آپاں تاں بس پڄ ڳئے ہیں چوکی کنے، چوکی بڑی ہے، پولیس چوکی ہے، تو زوم کر تے ݙکھا ݙیواں والی۔ آپاں اتھی پڄ ڳئے ہیں الحمدللہ، بس تھوڑا جیہا سفر ہے اپݨے گھر کوں، 5 منٹ دا، ولا آپاں پڄ ویسوں بھونگ۔ A few moments later. الحمدللہ گھر الحمدللہ ہر جاہ تے آ کے گھر پڄا کر کنے۔ یار گھر پڄ ڳئے سے تے کمرے شمرے دی حالت، اتھاں نا بھرا میلے چھوٹے رہندے ہن تے اتھاں حالت ساری خراب کیتی کھڑن، دوبارہ ولا میکوں صفائی شفائی کرݨی پوسی تے ہݨ آپاں کریندے پئے ہیں حالی ریسٹ تے ولا ملسوں بعد وچ۔ ولاگ دا اتھیں کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں آپاں نویں ویڈیو نال۔ اساں تے کھڑے ہیں ڈاؤن صفا، سمجھا کرو۔ یار نعیم ٹھڈی بوتل رکھی ہے، پی چھاڑ۔ ٹھڈی بوتل رکھی ہے جی، بس چھوڑے، بعد پیساں تے۔ جیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او وی ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ شکریہ۔